أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الأبرار لفي نعيم ما شاء الله. وإن الفجار لفي جحيم الله. يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين. ما شاء الله. الله الله الله. وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين. الله. يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. الله. والأمر يومئذ لله. والأمر يومئذ لله. صدق الله العظيم. الله. ما شاء الله. মদিনা মুনওয়ারাতে এই তিলাওয়াতটি করলাম। আলহামদুলিল্লাহ। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।